Ini jam ਬੱਚਾ ها جم ڏينهن کان ٻي تون لا وٽ ڪي لاوان پڙي وٽ ڪي لا ٻيا يا وري ٻارن اهڙيون ڪيون آئون وئي هئي هينئر آئي آهيان ڪونه ٺڪر ٿيا ڏس آئون ڏين پاڻ ڌوئي ڏيان ٿي پاڻي به ڪونه ڇوڪرا گاهه ۾ پيا ها ٽرني ڀائي کائو نه ٽرني ڀائي کائو ڏئي ڇڏيو ٽرين کي وري اچندا گاهه وارا کائيندا ابا. اهي ماني ڪونه کائي آ؟ نه نه ڪونه کائي آ، گاهه تي ويا هو هيڏ. ماني ڪٿان آئي آ، تائي ڪونه ابا، نه ڪو آهي مزوري نه ڪو ٻي ڇا ڪريان. هن کي کاراء نه هيٺ. ها ها مان کائو ٽني ڀائي کائو. ها ايبڙي کائو کائو بابا کائو لي ها تون ڌار ڏي اوبر تون ڌار ڏي ڀايان ڏي. ڪل ماني کاڌي آهي؟ ڪل بس هيترو ڏٻيو ڀري آيا هن گهرن مان اٽي جو. هنن کاڌي. ڇوڪرا هئا گهر، آئون ۽ هي ويا هليا هئا ڪنٺياري ننگري منهنجي ويٺي آهي اتي. اتان وري امڌاڻي ڪو ملي ويو 4-5 ڪلو ويچاري ڏنو اٽو. کائو. اهو پچائي ڪونهي ويا. ڪونهي ابا غريبن وٽ ڇا. ڪيترا خوش ٿيا هوندا. هائو نه ابا ٻارڙا آهن. کائو مان کائو کائو بابا کائو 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 کا تون کا ننڍڙا نه ڪپڙو ٺاهي نه ڪو شيء اسان وٽ آهي ڪون ٻني وئي ٻڏي آ وچيري نٿ ڪڍيا. هي وڏو آ ڏس ننڍڙن کي کارائي پاڻ نٿو کائي ٻوٽي. هي وڏو آهي. مزوري هجي. جيڪا ٻوٽي آ اها ننڍڙن کي ڏي پيو. ها ننڍڙن کي ڏي پيو. آئون ڏاڏي آهيان مان پيء وري گاهه تي ويا هليا. اهي ماني کائي ويا؟ نه نه ڪون کائي ويا ماني ويچارن پچائي ڪون ڪاڙهو هو مٿي ڇا آهي ڪون سو هن ۾ چلهو هو ڪون اٽو هينئر آئون 2-3 ڪلو وٺي آئي پر گهڙيون ڪون ماني اسان جا نه ڪو ڪارنڌ لکاڻا نه ڪو ٻيا. بابا ماني ڪون کاڌي تو؟ نه ابا تو ماني ڪون کاڌي پهرين؟ نه. ماني ڪون کاڌي پهرين؟ نه. ڳالهائي ڪون ٿو. نه ڳالهائي ٿو. غريب ماڻهو جو ويليو ئي ڪونه. جيئن ته دوستو هي امان آهي ۽ ننڍڙا ٻار آهن معصوم ۽ جيڪو آهي سو هن جي نونهن ۽ ڇوڪرو اهي گاهه تي آهن هينئر هنن ڪلهه کان ماني ڪونه کاڌي هئي ننڍن ٻارن سڀ ائين ويٺا هئا اسان کي ڪنهن دوست ٻڌايو ته اوهان جي پاڙي ۾ آهن ڪي هنن ماني ڪونه کاڌي آهي ته اسان آياسين هنن جو ڏٺوسين ڪٿان چانور هن کي چانور ارينج ڪري ڏناسين چانور کاڌا ني بي انتها جيڪو آهي خوشي ٿي آهي هن ۾ توهان پاڻ ڏسي رهيا آهيو هن ويڊيو ٺاهڻ جو مقصد پبلسٽي ڪونهي هي پيغام آهي هڪڙو توهان جي ارد گرد جيڪي به ٻوڏ متاثر غريب آهن جيڪي انهن جي توهان سار سنڀال رهو ڪٿي ڪير بکيو ته نٿو رهي پيو توهان کان جيڪو پڄي جيڪو به ٿي سگهي توهان کان انهن جي هڪڙو انسان هجڻ جي ناتي توهان ارد گرد جيڪي به ٻوڏ متاثر ڀلي اقليتي برادري آهي يا ڪير به آهن انهن جي سار لهو توهان ڏسو ٿا هي معصوم ٻار آهن جيڪي هي چانور هنن کاڌا آهن، هنن کي ٻيو ڪجهه به ڪونهي مليو، نه ڪو بنگلو يا گاڏي، نه ڪار يا موٽر سائيڪل، ڪا شيء به ڪونهي ڏني اٿس. پر هي چانورن تي ايترا خوش ٿيا آهن. هي جيڪو آهي هنن ۾ وڏو آهي، جيڪي ٻوٽيون هيون چانورن ۾ اهي هنن ٻوٽيون پاڻ ڪڍي هنن ننڍن جيڪي ڀاء اٿس انهن کي پيو کارائي. سو اسان جو اهو مقصد هيو ته توهان جي ارد گرد جيڪي به آهن غريب معصوم جيڪي ٻوڏ متاثر توهان انهن جي سار لهو توهان ڏسو ڪير بکيو ته نٿو سمهي توهان جي پاڙي ۾ سو الله پاڪ اوهان کي سدا سلامت رکي. تو ماني کاڌي ڀائي؟ تو ڪونه کاڌي ماني؟ هين خبر هين خبر تون کا اڌان خبر. ڪونه.